اول پاو را پذیر. واو، فول قشنگ شده. اورنگ ما صبح که پایلوج نشیشتم اینه، خو اعصاب شی خرابم دیر، یک شب الان میگه مرگ، اعصاب شی سر یک شب و چیزا خراب شده. در کمره بودی مشت خو ره کوری می‌گرفتی، خینا که دست باید جراب می‌کرد. چیز خریده؟ عزیزا سلام، خدا کنه همه جور صحتمند باشید. دوستای عزیز، صبا عید بخیر. سعی که دوستای عزیز ما را سعی که ماشاءالله جا جا دیانه. معصومه جان هم بخشش ما نشان بدی معصومه. مون بخش معصومه جان عیدی کوچیک گرفته. البته دوستای عزیز سعی که امی کدامایش مقبوله. ده مو شکل هم دنه. آره، مقصد اینی طرف خیلی چیزای خوب خوب شه، مو طرف بخیر رای چیم خو بند می‌گیره، میگه طرف سعی نکن. سعی نکن، خدا کنه. نه موگی بعد همی قدر ایله خرجی خوب نی، دل آدم طاقت نمنه. مو امروز رفته کلا انگشتر خریده. ما نشان ما بیرون. دوستای عزیز، هوا نشان داد، باش ما کده خواستیم اینی چیزا رو خریده. دقیقاً دوستای عزیز، خیلی چقدر مقبوله. باش ما سلام کنم. دوستای نازنین سلام، وقت همگیشون بخیر. ما هوا جان، معصومه جان امروز خرید بشده. البته ما امی یوتیوب ما کم مشکل داره، ده وقتا ویدیو اشتنم، خبر نیمی ویدیو شما چه وقتا سیل می‌کنین، ولی گفتم که همی لحظات خود شما شریک کنم ویدیو می‌کنم. دیگه مو اینجا خرید کردیم، کالاهای قشنگ قشنگ گرفتیم. نگفتن نمی‌کنه که من شال گرفتم. عزیزا یک کالا خوب جور کردم برای خودم. او کالا رو خیاط خراب کرده، دیروز بردم خراب کرده، باز امروز رفتم این یک شال خریدم برای خود. دوستا واقعا این تو مقبوله ماشاءالله. دوستای با شما بگید نی دستی یا کامپیوتری؟ خو ما خو ایش قضاوت. دقیقاً. دیگه این باز ما هرچند که پوشیدم باز خود شما حتما شریک منم. دیگه اینجا هم دیم شال چیزه دیگه، خودشون خبریم ده عید می‌کشید، دختر خانم زیادتر چیز می‌کنن. هوا جان یک دونه از این چیز گرفتن. از اون نگی ما شرم میشم، خیره. نه، میگه دیگه. نه، نه، نگی از وایشی. نه، خیر. دوستای عزیز، عطر گرفتم فقط، یایش را شوخی کرد، یایش همینجی بود از من نیه. دیگه ما یک چند دانه عطر گرفتم و این دوستای عزیز خیلی چیزای مقبول مقبوله. دوستایی که در خود بروری می‌تونه بای باش. سلام علیکم، خوبین؟ بخیر. امی خورای مو که می دکان چم رو امزین جوش مونه، نه از کویته. یک آدرس بیدی که ما امزین چیزای خوب خوبش خرید کنم. به من ور داود مال بای محمدی کلکشن. روی درویش نه. دوستای عزیز، ما همیشه که می مینی سامانای آرایش خود از اینجا می‌گیرم. دیگه خیلی ما از اینا راضیم، خیلی مالای خوب شی درن. دیگه ما پرفیوم است، سنت، سامانای آرایش، یعنی چیزا رو کلا ما همیشه از اینجا خرید مونم. امروز هم قد هوا جان اینجا دیم دیگه. مصطفی زنگ زده خو. ها، نه دیگه، دختر مجرد نیه دیگه، برو بشد نفرش نگران چه میشه. دوستان، دیگه مصطفی جان زنگ زد، بستا ما خطی یا در نیت؟ نه، زنگ زد، ما بستا گوشی دادیستم بود، زنگ قطع شد. خیر، حال این شلوغه، دوستان را گپ نزنیم. خو تو کالای خود دوستان نشان میدی؟ چیز خو، کالا؟ شال خو. دوستای عزیز. امروز ما کلی مصرف کردیم سر خود دیگه عزیزم. دوستای عزیز، شالی سرمه‌ای. واو. خیلی مقبول است. هوا جان شال زیاد داره به نظرم. این دفعه ایر شوقی گرفته دیگه. دوستان، ما شال کسی کلا اکثر از بعض دیگه لباس، از بعض دیگه لباس شال زیادتر از او، چون لباس شال خیلی خوش داره. خوب شم است، ده وقت رواج هم شده دیگه نه. دیگه عزیزان، ما اینجا کلی خرج کردیم دیگه. باش هوا جان باش خیلی می‌گیریم. لالای بیا حساب از مو رو از این حساب کن. خب دوستا، قد از مو باشین که مو موریم، کجا موریم از اینجا؟ یک جای خیلی یک جای خیلی خوب موریم از او، قد از مو باشین. یه برنامه دخترانه دیگه نه؟ معصومه جان، تک سلام کردی؟ خب معصومه جان، تو اینا لذیذ یگو چیز خوش کو که باز بخشیت بگیره. بس. معصومه جان ماشاءالله یک دختر بسیار کم مصرف، کم توقعیه. دیگه از ما و پروین جان بود دیگه گم نمی‌زد، باقی مثلا نگاه چیزی. گرفتی، بخش معصومه جان هم گرفتی، هم چیزا به خود گرفتی، بخش معصومه جان هم گرفتی. آن که خیلی ناز دختر ما خیلی خو دوست داره میره. دیگه بازم یالی مو یک جای موری چیزی که ما و حوا جان مونی انجام میدی، باز بخش معصومه جانم. آن دیگه اینا رو هم نظر بدین دوستا. اینا البته بخش عید خریدیم و پیشا پیش دیست کدیم دیگه. قد از مو باشین عزیزا که مو کجا موریم بس. بخش زنی خوش باشه. عزیزامون که خرید ما حوا جان اونقدر خریده، ناگفته نمنه که ما یک دنه خیلی پرین شال قشنگ بخش آبیخ گرفتم. عزیزا باش میرم شما نشان بدیم. دیگه اینی شالا که استه نو رواج شده، ای امبریلا والا استه که امبریلا والا جور میشن. بخش خود گرفتم دیگه. ما یک رقم است که بخش خو بگیرم، بخش آبیخ نگیرم، بخی ده دلم چرخ مایه. دیگه اینی بخش آبیخ گرفتم، گرچه رنگ سرمه‌ایش می‌خواستم، رنگ سرمه‌ایش نبود. دیگه اینی رنگ باینجانیش، باینجانیش ما بیم خوش دارم. دیگه باش ببرم ده خانه، ایر عیدی گرفتم بخش آبیخ خو. ببرم سعی کنم که خوش مایه یا نمایه عزیزم. دیگه شال خودیم خیلی قشنگه، این خیلی قشنگ. نشان میدیم که چه رقم است عزیزم. دیگه باشین قد از ما. دیگه اینجا خیلی چیزای ناز ناز. دوستان عزیز، دیگه چیز میگه میره، پای سنگش را اشت دیگه تازه شروع کده. باشت که آخر اینی دیزاین، اون دیزاین نشان بده، کم کلان کو. مو اینی دیزاین رو خوش کده، هر سه مو امی دیزاین رو خوش کده. باش که چیز رقم خود از چیز مایه نمه. معصوم بیا، بیا بردی سوار نشان بده. دیگه هوا دو طرفه سه دیگه کس نمی‌خواد. این دوستا، انزی دیزاین خوب ما نشان بدیم یک دفعه دیزاین ده معصومه جان. سک دوستای عزیز، دیزاین دوستای از مو، گرچه دوستای از خیلی مقبول، خیر بازم خو. عجب دیوانگی‌ها می‌کند این صنما، تو را می‌خواهد این دل لحظه لحظه صنما، عجب خواهشی پیدا می‌کند این صنما، عجب خواهشی پیدا می‌کند این صنما. آه علیکه و بر علی گندم کنی صنما، وی امو نازک بدن دلبر بری صنما، وی امو نازک بدن دلبر بری صنما. هوا پاو رو پذیر. واو، خیلی قشنگ شد. یه دیگه دست خم کنی یک لاین. مش باریک. ها؟ یه دوستای سفید سفید نه؟ هوا دیگه شم کنه یگان دیزاین فل نازک والا. دوستای سفید سفید خوب شما میشه. ما منم از مسمر مردود چی کده؟ خارج گرفته دوستان. خبر بعد از چند سال خنک دارم؟ 3 سال میشه. راستی؟ ما ده نوروز بود که نه؟ اما ده دومینچی نوروز بود؟ پارسال خو بود، نوروز بود دی؟ نه، ده میزو نوروز. دوستای عزیز، مندی هم خلاص شد. این یک دست مو یک دیزاین شه، اینیم دیگر دستیم قد دیگر دیزاین شه. دیگه حوا جان نشان دستای خورم. دیگه خینه میگه ده روز عید خوبه دیگه، صبا که عید شنه بخیر دستای از باید خینه کده باشه دیگه، نه؟ ما زیاد خینه رو خوش نداشتم، پیشنهاد پروین جان بود. ما خینه رو خیلی دوست دارم. دقیقاً. اعصابشون خراب شد. دوستا باز سینو خیلی خوش میده، یعنی زیاد مقبول میشه به نظر خود من، چون خیلی مدت ها ما دوستا خویش خینه نکردیم. باز بخی دوست نرخ خینه که بخی ترو شده، ده مورد خینه شده. امی ترونده دیگه. معصومه از تو چی رقمه؟ نشان. مو از معصومه جانم خیلی. معصومه هم دیگه دستش چقدر رنگ بار کده، اینه جاش که رفته سر چقدر قشنگ رنگ بار کده. معصومه چی حس داره؟ خوب داره. از این پیش از این دیزاین دست خو میندی کدی؟ از این پیش قاف دست خو مکدی نه؟ دستا شو معصومه بیشتر این از نه قصه کرد که مو گاه فلان گفته؟ گاه که در کمره بودی مشت خو ره کور می‌گرفتی، خینه خو دست باید جراب می‌کرد. جالب، ما هم خیلی بلند خندیدم. واقعا چه رقم هم بود؟ آه، نمو رقم بودم. باز ما خینه خیلی دوست دارم، بخصوص در روزای عید. باز می دست نیست آدم که خینه یا عید مزه میده زیاد نه، بیخی فکر آدم دیگه چیز میشه. آن عید وریه. خب عزیزا باشین قد از مو که یک مو البته حال 8:30، فکر کنم 8:30 بجه، چند بجه؟ نه، 8:20 دقیقه، 22. 8:22 دقیقه دیگه. شو عید است، مو بخیال بریم بلدی خو یگان چیزا بخریم، خرید مکمل نشده. راضی؟ آزین. خو عزیزا شمو اموتر که مینگرین اینی دستای از مو که قسم نوربند نوربند شده، ایر مو ده آزین؟ آزین بیوٹی پارلر آمده که ده گلی فرنچ بیکری است دیگه. خودون شما هم خبره فرنچ بیکری دیگه جای مشخصه ده اونجا که آمدین. باز ما ده عید سال نو هم دادم، خیلی خوب میندی داد. یالم همیشه به خاطر میندی دستای خو اینجا میم دیگه. شما مگه خواستین باین اینجا دیگه هر رقم امکانات را موی خو اگه رنگ کدین دیگه. دکان پر از مشتریه دیگه، دیگه گرفتن نمی‌تونم عزیزا. همی قدرش بسه بخیال من. دوست کری که گفتم ما گفته رایی میز حال ویدیو نمی‌گیرم شما. یعنی هم چند هوا خوش نمایه، خبر نیم. ما اینیر خوش کدم، نشان لالا. دوستا ما اینیر خوش کدم بخش خو. دیگه هوا خوش نمایه. از این مدل خوش کرد، از ما خبر نیم چه خوش کرد. ما بود کار، از او بود ما کار دارم، چند دکان رفته، ریزش بودم و پایز من نبودم. آن شاینی قشنگ، چی بوتای مردانه خوب شد. امو نمبر بوده قسمه؟ هوا پیشتر نه احساسات خوبه که یک دفعه. دوستای عزیز، گشتی که گشتی بود، هر بود که خوش می‌کرد، اونمو نمبر ریزشی بود، کلانش نبود. خبر نیم نه، دیگه از پیش ما یک چیز که دفعه اول پیدا می‌کنم. همی زمان خبر نیم دستور شد چرا. از اون بود میگه که ما ما خوش من شانسی کلا شما ریزش بود نه. میگه آره، ما صبح که پایلوج نشیشتم، خب از اعصابش خرابم دیر یک شب الان میگه مرگ شد. اعصابش سر یک شب و چیزا خراب شده. خب دوستای عزیز، آره، 9 بجه شو است، فکر تقریبا 9:30 بجه میشه. مو دخترا گشته گشته اینال معصومه ر ببری ده آتش آبش برسنی، تسلیم کنی، بعد از ما و هوا جان بری طرف خانه دیگه. موتر که مینگرنیم دیگه، مو طرف معصومه ر ببری که لالای قار نشنه که دختر رو بردیم کجا کدیم. گروپا داغ.